خير سان تڪرار جي رڪارڊنگ تي پهچي ويا آهيون دادو ۽ سين جيڪي آهن سو اهي جاري ۽ ساري آهن. ڀائي سين آ هن ۾ ستار ۽ وريام تان سان گڏ آ. ڊائلاگ ڊليوري. ڊائلاگ ڊليوري آ باقاعدي ستار چوندو چانهه ته پيان چانهه چانهه مان چوان ٿو سين ۾ ئي چانهه پيو ها ته بهتر هو. نه نه وري پوء ڦاسي پوندي. ها هلو ٺيڪ آ. هيء چانهه جي مهرباني ڪنهن ڪئي آ؟ ها مسٽر سالو. سائين اهو وٺي آيا آهيون اسان ڦڪي چانهه مٺي چانهه. ڦڪي چانهه مٺي چانهه. ها. هي هي پنهنجو بشڪل عرف. مٺائيء ۾ ۽ مٺائيء ۾ مستيء ۾ مڪس چانهه اها کير ۾. مٺائي مستي وري ڇا آهي؟ بابا مٺائي ۽ مستي مونکي ڏيو مان ٻڌايان ها مٺائي ۽ جيڪا مستي آ اهي ٻئي ڀاء ڀيڻ آهن مستي جيڪا آهي اها مٺائي ننڍي آ يا مٺائي ننڍي آ سائين ٻئي ڀينرون آهن منهنجي خيال ۾ مٺائي ڳڙ انهن جو ڀاء آهي ها ڳڙ ڳڙ انهن جو ۽ جيڪا کنڊ آ اها انهن جي ماسي آ ڪمند انهن جو پيء آ جي ڪمند انهن جو پيء آ ڪمند انهن جو پيء آ سائين ها چيچڙو اها انهن جي دائي آ دائي ها دائي دائي سائين صحيح ٿو چوان نه استاد چيچڙو دائي ڪيئن بنا ها چيچڙو ڄڻي ٿو نه انهن کي ته پر مذڪر ٿي ويو مذڪر مونس ڪيئن نڪرندو دايو دايو ٿي ويو دايو دايو نه چئو اهو ٻيو ڪهڙو هوندو آ اچي ٿو بکيو اچي ٿو بکيو ٻيو ڪهڙو هوندو آ ته پنهنجو ڊاڪٽر ڀلا چيچڙو انهن جو سئوٽ آ سئوٽ آ چيچڙو انهن جو سئوٽ آ اڇا بابا اهو توهان جا گارڊ به هتي گهڻا آهن ماشاءالله ڀلا ڪهڙو گارڊ توهان کي پسند آ منهنجي لاء سڀ معنيٰ سڀ هڪ جهڙا آهن ها جيڪي معنيٰ بغير ڪنهن لالچ جي مون تون جان وارڻ لاء تيار آهن. اڇا ڀلا جان وارڻ لاء ڪونه اهڙي جان جو وارجي وڃي. منهنجي خيال ۾ هن لاء ته ڪير روئندو به ڪونه. اڇا هو پاڻ ئي کلي ٿو. ڀلا رسپانس جي باري ڊرامي جي باري ۾ جيڪو رسپانس ملي ٿو تان کي ڪريڪٽر جي رسپانس سائين معنيٰ ڊرامي ۾ جيڪو گارڊن ۾ معنيٰ اهو ستار کي وڏو آ معنيٰ ستار کي ها صحيح يا وريام کي به آهي جي جي نالا انهن جا ڪريڪٽر نالن سان لکجي ٿا باقاعده سائين وريام انور جي انور به آهي جيترو انور جو قد آ نه ها ها اوترو ڊليوري ڪندو ها ها اهو اسان به چئون ٿا پر اسان تي چڙي ٿو چئي ٿو ته مان معنيٰ جيڪو آ سو تان غلط هو مون کي چيڙايو ٿا. آخر ڇو ٿا ايترو مون کي تنگ ڪيو ڀلا هليو وڃان ڀلا. ڄم ۾ واڌائي ڇڪي کڻي واٽر ۾ لڳي مڙس نڪري ئي ڪونه. واڙي پٽ واھ استاد هن وار ڏائڻ جو ته بر وٺ. سائين اسان جو هي ڪيميرا مين. هي اسان جو نواب خان ڀاء جيڪو اسان جي سردار. سائين هي ڪيميرا مين اسان جو نثار نثار چانڊيو صاحب ماشاءالله هي ٻيون ٽيون اسپيل اسان سان گڏ آ پهرين اسپيل ۾ به گڏ هو پهرين اسپيل کان پر وچ تي جدائي ڪري ويو. ۽ هي اسان جو بخشل لنڊ ستار جيڪو ڪريڪٽر جنهن جي هن مهل هن مهل نواب صاحب ڳالهه ڪئي ۽ هي انور ڪامران پنهور جيڪو اسان جي خدمت ۾ پيش پيش آ ۽ هي اسان جو طاهر ڪيريو ماشاءالله سريلو آواز آواز به سٺڙو اٿس. طاهر طاهر اهو رنگ ڪڍي آيو آهين ڀلا. بس سر سياري ۾ رنگ نڪرندو آهي گرمي ۾ ختم ٿيندو آهي. اصل ۾ هن کي رنگ وارن کي هڻڻو هو پر ٻوٿ کي لڳي ويو اٿس. هي اسان جو نواب خان جيڪو چيف جي نالي سان مشهور آ ها اسان نواب خان جي لاء جان ڏيڻ بعد حاضر هون ها ها نواب خان ته جيڪي وريام زنده آ نه اها ڳالهه آهي جيڪي نواب جيستائين وريام زنده آ نه ها نواب خان جو ڪير بار به ونگو نٿو ڪري سگهي وار ونگو ها وار ونگو سائين اهو مان اهو مان سالن کان ٻڌندو اسان جڏهن ڊرامي ۾ موٽي آياسين واپس ٿياسين ته اسان کي نواب خان باقاعده عزت ڏني اسان کي راهه هنئي اسان کي هن ڪريڪٽ آيو مان تمام شڪر گذار آهيان رائٽر جو لڪي رائٽر آهي ان جو به شڪر گذار آهيان جو اسان کي ياد ڪيو آهي جڏهن به معنيٰ وريام سيٽ تي ايندو آهي نه جي چانهه جي شروعات وريام ڪندو واه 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 چوندو آهي جهنڊو علم جيڪو آهي اهو کڻندو آهي بابا چانهه گهرائڻي آهي اڇا سر مان اهو جڏهن کان معنيٰ هن فيلڊ ۾ آيو آهيان وار ونگو وار ونگو ان جو مقصد ڇا آهي وار ونگو جو مطلب اهو آهي وار ونگو جو مطلب آهي نواب خان جيڪو نظر کڻندو نه صرف وار ته بلڪه نظر کڻندو اکيون نه هوندس اهڙا جانثار هجن نه اهڙا هجن نه پائليٽ گارڊ اٿئي پائليٽ يقين ڪيو مونکي ڏٺي نٿو وڻي ڇو يار سائين هي تان جو نئون گارڊ آيو آهي اسان جو ڀاء بلاول پنهور ۽ منهنجي خيال ۾ توهان ان جي به همت افزائي ڪندؤ جيئن ٻين گارڊن جي. سوير مان سمجهايومانس. جي جي. مون کي مزو نه ايندو ته مون کي معنيٰ مان چوندس ڀاء ٻيهر ڪر. صحيح ڇو جو توهان جي گارڊ جو معنيٰ آهي ان جو ڊپارٽمينٽ معنيٰ سمجهو. اچو بابا وٺو. گهڻا منٽ ٿيا اٿو اڃا 5 منٽ ٿيا اٿو اڃا به خير آ 5 منٽ چي آ 6 منٽ هجن يا سائين ڀلا هي ڇو ٿا هر هر هن گري شڪل کي آڻيو بابا هن گري شڪل کي ڇو ٿا آڻيو ڇڏيو ته سائين هڪ ٿو کڻي منهنجي زندگي آ منهنجي جان آ منهنجو چيف آ چيف چيف ها منهنجو چيف آ جيڪڏهن چيف چوندو نه مان خون ڪرڻ لاء تيار آهيان. اهو پنهنجو ڇا ٿي ويو ٿي ويو ڇا چوندا آهن ٿي ويو جي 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 ڍولڻ جاني فلم ڪيون پيا ها هيڏانهن اچ ڍولڻ جاني فلم ڪيون پيا ته تنهن ٽائيم معنيٰ درياء پار جيڪو آهي سو فلم رليز ٿي چڪي عبدالحسين ساري جو ڪريڪٽر جيڪو هو فقيرو فقيرو مشهور هو مشهور هو شمن ميرالي فلم ڍولڻ جاني شڪارپور ۾ ڪئي سون پئي ائين مرحوم محمد حسين قادري صاحب عبدالحسين ساريو جبل خشڪ رانجهن چانگ اسان ۽ شام جو مڙئي آئوٽنگ تي نڪتاسي چانهه بانهه پي اچون شهر ۾ جيئن نڪتاسي ته تيئن جيڪو آهي لکيدر چوڪ تي جيڪو آهي سو همراهه آيو پرستار معنيٰ محمد حسين ساري کي مليو عبدالحسين کي او هو فقير سائين بسم الله آهي بيٺو اچو سائين خدمت جو موقعو ڏنو هن چيو بابا مهرباني نه نه سائين اچو مشهور آهي شڪارپور جو جيڪو فالودو قلفي واڻي جو هوٽل آهي اتي وياسون فالودو کاڌوسون ڏاڍو انجواء ڪيسون قادري صاحب معنيٰ اهو اعلان ڪيو محمد حسين قادري ته بابا هاڻي ڊيلي نڪرنداسين جنهن کي به جنهن جو به پرستار ملي ۽ جيڪا صلاح ڪري ان کي نه نه ڪجو ٻئي ڏينهن ته نڪتاسين ٻئي ڏينهن ته ڪير ڪنهن کي نه مليو هاڻي ان کي اسان چيوسين چيف ٻڌو نه قادري صاحب بابا چيف تون آ اسان تنهنجا جيڪي آهيون سو پويون چيف، ڪر خبر، ها فالودو کائينداسين، پرستار نه مليو ته خير آ پنهنجي پئسن جو به کائينداسين. سو اسان جو چيف من ان ٽائيم جو قادري صاحب هو. هلو هاڻي اچو رڪارڊنگ شروع ڪيو جلدي ڪيو جلدي ڪيو شاباس.